ناقش نقصر على الفيلم. Franchement, j'ai même pas la force de me concentrer على هذاك الشيء. معليش، ça sera une occasion باش نتلاقاو مع d'autres comédiens, d'autres artistes، باش نقصروا شويه. فوزي، وش بيك؟ J'ai envie de retravailler le film هذا. Mais t'as envie de retravailler le film, mais le film tu peux le retravailler après. أنا déjà samedi راني خارجة. Coupez! مبروك، اخرج. هاد la scène مانيش حاس بيها. كيف ما راكش حاسب؟ ما رانيش حاس بيها، على بالك بلي fiancé وما رانيش قادر نخدم هادشي. Fiancé alors la première fois كي عطيت لك تقرا سيناريو ماشي كان عاجبك الحال وقلت لي راني قابل؟ خلاص راني. Tu es un acteur. لا لا، ممثل ممثل، مثل normal. وانت راكي قاعدة دوكا 10 سنين مع هاد la caméra، وزيدت لك هادي جاية من فرنسا وما على باليش، انا حبيت نحط لسانها في فمي. خلاص، خليه يروح، خليه يروح، خليه. انا رخيص وطحان. انا رخيص. أنا. قادر يروح. شكون كتب هذا؟ انا كتبته مدام. وين حسبت روحك؟ في السويد؟ في امريكا ولا في فرنسا؟ شوفي مدام، هذا الكلام تسمعه في الشارع وتسمعه في المجتمع، تسمى ماهوش حاجة غريبة على المواطن ولا على المشاهد. Non non non، تاني من الاستقلال وحنا نديرو في la marche ونديرو في les grèves والناس تموت والناس ماتوا لهم 20 عجايز شيوخه، on parle pas déjà des vieilles في الدار تقتلوا. Déjà tu parles de la Kabylie، كاين ناس في الديار تقتلوا. انا personnellement جاتني une balle à 1 centimètre، سترني ربي، mais on a rien fait. Bon, je préfère, j'aurais aimé لو كان راني تحت je suis en train de manifester. بصح je me vois نحط روحي في بلاصتهم، انا je suis en train de manifester dehors alors qu'il y a des gens qui sont chez eux en train de discuter. لو كان هذا الوقت نقولوا الفيلم هذا ما كتبناش وما درناش، لو كان درك في الوقت تاع الثورات ولا المشاكل، واش تكتبي درك؟ واش قادرة تكتبي؟ نحي الفيلم تاعنا. بصح انا مش حابة نكتب، انا حابة نهبط نجري نمانيفيستي نعيط، parce que déjà c'est rare نهبط في بلادي ديالي في الطريق نهبط نبدا نعيط.